دروت و دراہ بات۔ شرپمندیں گوشداروک و چاروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند و جاگہ نشتگ ات، وش و دراہ و سلامت بات ات۔ امروز بہاراں بات ات، گم و گڑتی مگندات ات۔ شرپمنداں، بلوچی یک بتلے جننت کہ بروت ہیل و مروت عادت۔ یک مردمے ءَ یک چیزے ءَ کہ ہیل کتا یا عادت کتا، آ کسے آئی ءَ چو ارزانی ءَ یلہ نہ دنت۔ بادشاہ ءَ یک رندے وتی دل ءَ جیڑت کہ ما برواں وتی ہلک و دمگ ءَ وتی رعیت ءِ حال ءَ بگراں کہ باریں منی رعیت منی بارہ ءَ چی گوشی، وتی بابت ءَ چی گوشی۔ یک شپے بادشاہ ءَ وتی پوشاک بدل کت و در اتک پہ شہر ءَ۔ روان روان آ یک لوگے ءِ پشت ءَ اوشتات۔ لوگ ءِ تہا یک کماشے گوں وتی سے زہگ ءَ نشتگ ات۔ اے کماش وتی زمانگ ءَ یک جوانیں زرگرے بوتگ ات۔ او ہلک و دمگاں نامدار ات پہ زرگری ءَ۔ وتی چکاں گوشگ ءَ ات کہ من و نوں قبر ءِ دپ ءَ آں، بلے شما، من زاناں کہ منی راہ ءَ گپت نہ کن ئے، شما منی وڑیں زرگری کت نہ کن ئے کہ من وتی زندگی ءَ یک جوانیں زرگرے بوتگاں۔ چکاں گوشت، چونی ءَ؟ ما و قابل ایں، ما تئی چک ایں، ما چون تئی رندگیری ءَ کت نہ کن ایں، ما چون تئی پداں شت نہ کن ایں؟ ما چہ تو بازیں چیزے در برتگ، سکتا۔ گوشی، نا، بچار، یک چیزے من کہ وتی زمانگ ءَ سور جتا، من کسے سور کم کتا، مردمانی سور کم کتگاں، من ءَ روچ مرچی کہ کس ءَ نزانتگ کہ من سہر کم کتگاں۔ من زاناں کہ شما اے رپک ءَ چہ واقف نہ ئے و شما اے رپک ءَ نزان ئے۔ گڑا آئی ءَ وتی چک ءَ جست کت، وتی مستریں چک ءَ جست کت کہ آیا تو اے رپک ءَ زان ئے؟ گڑا مستریں چک ءَ گوشت کہ تو، منی کماش، زاناں سوراں چہ چیچو کم کتا دائما؟ آئی ءَ گوشت کہ من یک چارکے ہر وہدا کم کتا۔ گڑا مستریں چک ءَ گوشت کہ تو کسے چارکے کم کتا، من کسے چارک ءَ چہ گیش سورا کم کناں و کس کسے منا زانت کت نہ کن۔ گڑا درمیانی، میانی چکی جست کو کہ تو چون کنے؟ آئی ءَ گوشت کہ من و نیم ءِ نیم سورا کم کناں، وہدے سورے جنگا کہ با، ما نیم ءِ نیم سورا کم کناں و کس زانت کت نہ کنت کہ من سور کم کت۔ گڑا آئی ءَ وتی کستریں چکا جست کت کہ تو باریں چے در برتگ؟ آئی ءَ گوشت، تو چارکے کم کتا، آئی ءَ نیم و آئی ءَ سیک، بلے من سورے جندا سرجمیں نہ براں و منا کس نہ زانت۔ من اے رپک ءَ شری ءِ سرا زاناں و دانا آں اے بابت ءَ۔ بادشاہ چارت، ہاں، منی ملک ءِ تہا منی بادشاہی ایں و چشیں زرگر استیں کہ ہا مہلوک ءَ، بزگیں مہلوک ءَ، آہانی سورا، آہانی سرا ستک کناں مردم و آہانی سورا سرجما برنت و مردم سہی نہ باں۔ سہب ءَ آئی ءَ وتی وزیر و گزیر لوٹائینتنت و گوشت کہ شہر ءِ مستریں کہ ہما زرگریں آ لوٹائینگ بہ بی۔ زرگر لوٹائینگ بوت، بادشاہ ءِ درباریں۔ بادشاہ ءَ گوں زرگر ءَ گوشت کہ من اشکتگ کہ تو باز مزنیں یک زرگرے ئے و نامداریں زرگرے ئے۔ من لوٹاں کہ وتی نماسگ ءِ یک عکسے گوں، یا بتے گوں سہرا جوڑ کنگ ءَ ترا بدیاں و ایشی واسطہ ترا چنچو سہر درکار بیت۔ بادشاہ ءَ گوشت کہ من و کماشاں، من کہ استیں سہر جت نہ کناں۔ اگاں بجناں وہد باز لگی، 10 روچ، اگاں یکیں روچ ءِ کارے، منا 10 روچ لگی، منی کستریں چکیں اے تئی کہ استیں نماسگ ءِ بتا جوڑ کن۔ بلے ایشی واسطہ شش کیاس سہر ءِ منا ضرورت بی۔ بادشاہ ءَ گوشت، سہر دئیگ بہ بنت زرگرا، بلے شرط اش انت کہ شما کہ وہدے سہرا جنے، گڑا سہرا ہمدا منی محل ءِ توکا، ماڑی ءِ توکا بجنیت۔ پرچہ کہ من چارگ لوٹاں کہ شما چون اے بتا جوڑ کنے۔ منی بلاہیں واہگے بوتگ کہ من شمئے دستکاری ءَ بچاراں، بلے منا وہد نہ رستہ۔ زرگر ءَ گوشت کہ مئے مشین و ساز و سامان اودا مئے وتی لوگا ایراں، چونکہ ما ہمودا وتی کاراں کنیں، پوری سسٹم ہمودا جتا۔ بادشاہ گوشت، اے سسٹم درست ہمدا آرگ با، تو بیا زرگر پہ نہ منگ بادشاہ ءَ کسیں زور دات کہ پورے سسٹم آرگ بی۔ اے دگہ روچ آئی ءِ مشینری و سامان آرگ بوتاں، بادشاہ و وزیر آئی سرا نشتاں۔ و ہر وہدی کہ ہما وہدا کہ ہمے زرگر اتکاں، ہمے بت ءِ جوڑ کنگا، آئی ءِ پانپاہاں گاڑاں اے شری ءِ سرا تفتیش کتاں، چیک کتاں کہ آہاں چوشیں ڈنا چوشیں چیزے آورتگ گوں یا نہ۔ وہدے کہ ہا تہا پترتنت و یک جاگہے آہاں دئیگ بوت و ہا ہمے بت ءِ جوڑ کنگا لگتنت۔ بلے بت ءِ جنوک بادشاہ، زرگر ءِ کستریں بچ ات۔ بادشاہ وزیر سجہیں روچ آئی ءِ سرا نشتاں، آہاں یکیں روچ ءِ توکا زرگر ءَ بت جوڑ کت و بادشاہ ءَ داتے۔ بادشاہ چارت، بادشاہ گوشت کہ اے صاف نہ ایں، ایشی ءِ لہتے جاگہ منا دوست بوگا نہ انت۔ اگاں تئی پتا اے سور بیجتیں، بلکیں اے سور، اے بت شرتریں وڑیا آئی ءَ جوڑ کتگ ات۔ گڑا زرگر ءَ گوشت کہ ایشی ءِ پدا پلگار کنگ ءِ واسطہ اے گورمے ءَ برگ ءُ شودگ لوٹی، تو اودا پدا اے پلگار کنگ۔ بادشاہ گو، شر، سہبا کہ شما کاہے، شما بیایت ادا، ما شما پجیگا، ما شما را بریں ہما گورما، و تو کسنے ہمے گورما بتا کہ شودے و پلگار کنے پدا مارا بدے۔ بادشاہ ءِ پانپا وغیرہ ایدگہ سہبا آئی ہمراہ بوتا، یک جاگے ہما محل ءِ نزیک ءَ یک گورمے است ات۔ ہمے زرگرا کہ استیں بت زرت و وارت بکی گورم ءِ تہا و در اتک۔ پدا دگہ بکی وارت، سے بکی وارت و در اتک و کشتے ہمے بت۔ بت داتے بادشاہ ءَ، بت صاف و پلگار ات۔ ہچ وڑیں آئی ءِ تہا چی نیست ات۔ بلے گورم ءِ دور کنگا چہ پیسر بادشاہ ءِ پانپاہاں، آئی ءِ گاڑاں، آئی ءِ کہ استیں نوکر و چاکراں، آئی ءَ اے زرگر شری ءَ پٹت کہ ایشی بینڈگا یا لانکا ءَ دگہ جاگہے چون چیزے نیست۔ و آ بالکل پلگار، آئی تہا، آئی ءَ ہچ چیز گون نیست۔ آئی کہ بادشاہ دات، بادشاہ چارت، باز زبردست۔ بادشاہ ءَ برتاں وتی دربار ءَ و دیوان ءَ و گوشتی کہ گوں وتی قاضی و وزیر و گزیر و ایدگہ رعیت ہم نشتگ ات۔ گوشتی کہ اے مرد سزا ءِ حقدار ایں۔ اے مرد برے حیران بو، پرچا؟ او بادشاہ گوشت، اے واسطہ کہ اے مرد کہ استیں وتی گپ ءِ سرا نہ اوشتاتا و ایشی دروگ بستا۔ مردم حیران تو ایشی چون دروگ بستا؟ بادشاہ گوشت کہ زرگر ءِ کماش ءَ گوشتی کہ من یک شپے تران و گردان بوتگاں، شما چو چو وتی لوگ ءِ توکا نندوک بوتگے، وت موتا گپا بوتگے، او شما گوشتگ کہ تئی، تو گوشتگ کہ من چارکے سور برتا او تئی چکاں ای وڑی وڑا گوشتا۔ زرگرا گوشت، ہو، من یاد انت۔ گڑا گوشتی کہ منی چک ایشی جواب ءَ وت دنت۔ چکا گوشت کہ من واجہ بالکل وتی گپ ءِ سرا قائم آں، بلے من زاناں کہ ما اگر راستیں نہ بگوشاں و تو منا کشے و منا کہ استیں درنجے، پمشکا من وتی کہ استیں راستیں نہ گوشت کت نہ کناں۔ کماشا گوشت کہ تو راستیں نہ بگوش، بلکیں کہ استیں بادشاہ ترا ہمے بت ءِ جندا ترا بدنت۔ وزیر ءَ گوشت، ہو، ہو، من بادشاہ ءِ کہ استیں صدیقی ءَ زوراں کہ بادشاہ ترا ہچ نہ کن۔ گڑا ہمے زرگر ءَ گوشت کہ ہو واجہ، من کہ استیں سرجم ءَ تئی اے بت ءِ سور کہ استیں برتا۔ بادشاہ حیران بو، اے چونیا؟ ما و سوبگیں تئی سرا پانگ بوتگیں، و گورم ءِ سرا شتگیں ہم تئی پانگ بوتگیں، تو چونیا اے سور کہ استیں برت؟ گوشی، واجہ، اگاں تو منی ساہ بخشے، گڑا من راستی ءَ گوشاں۔ گوشی، جی بگوش، ترا اجازت ہے، ما ترا ہچ نہ کنیں۔ گوشی، واجہ، تو کہ گوشتگ کہ اے ہما روچا زیک کہ گوشتگ کہ اے بت صاف نہ ایں، پلگار نہ ایں، او تو من اجازت داتا، من وتی لوگا شتگاں، او گوشتگ کہ باندا گورما رویں، گڑا من شپ شپ شتگاں، یک کٹ ءِ بتے جوڑ کتگ۔ سجہیں شپا نشتگاں، کار کتگ، اللہ ءِ سوائگا یک کٹ ءِ بتے جوڑ کتگ۔ گڑا من پیسرا شتگاں، من زانتگ کہ کجام گورما مارا روگی، من شتاں گورم ءِ تہا ایر کتگ۔ سوبی کہ ما شما شتگیں ہمے گورما، و گورما چہ پیسر شما منا تفتیش کتا، پٹتا و ہچ چیز شما در نیاتکا۔ بلے وہدے کہ ما اولی بک وارتا، من ندیستا ہمے بت کہ کوٹے ما ایر کتا گورم ءِ تہا، دومی وارتا من ندیستا، سیمی وارتا ما در گیتکا کہ من کجام جاگہ گورم ءِ تہا ایر کتا۔ گڑا ما اصلی بت کہ استیں زرتگ وتی بینگا جتا و اشیں منا گون ایں، کشتے داتے۔ او کٹ کہ استیں ہمے بادشاہ حیران بوئی، چو بادشاہ کہ چو ہمے بت، چوشکو بت پروشت، واقعی کٹ ءِ بت ات۔ بادشاہ گوشت کہ شمئے کاریگری ءَ ہم کہ استیں کمال ایں کہ شما چونی ءَ کہ استیں وتی دست ءِ صفائی ءَ گوں اے بت بدل کت۔ بلے چونکہ بادشاہ یک مہربانیں مردے ات، آئی ءَ اے زرگر ءِ چک پہل کت۔ شرمنداں، اے یک انچیں قصہ یے ات، بلے ایشیں کہ قصہانی پژدر ءَ آہانی اگاں ما ہما بندری ہیال و لیکہاں بچاریں کہ آ چے سکین انت پہ بنی آدم ءِ واسطہ، ما و شما آہانا زانت کت کنیں۔ اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار باہوٹ ات۔ سلامت بات ات۔